Deci a fost. Știai eu? A fost după aici. A tu acut prima carte. De acord. E, și-a dat căi căi, pe cu tatu. E, chiar, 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 chiar. Îi se va, îi se... Ne-a băsat niciodată, băi. Ea, ne-a văzut. Nu te-a văzut pe de. Ră, ne-a arcat cu domnul. Ați văzut de rău. Oh, oh. Da, bă, nu știu. Da, bă. Da, bă. Da, bă. Вот как им тысяч три банана. Так время варяла. Я через время ты нам отдал. Да, вот так вот. А вот так вот. А वो ये के अंदर वाला है लट्टी वाला सर लट्टी वाला वालेकुम अस्सलाम वालेकुम ठीक छु की सच ठीक समझले भी जनाब सर ठीक सर ठीक क्या बेटा ठीक नसर भाई वालेकुम अस्सलाम फोन करन जनाब आई ना हमें ऐसी पार्टी नजर आई है बात बाई करो बता क्या तू बेटा से फोन मारिया फोन पूछा तू बस चल रे बता तू भूमिटर आथा पैके उनका कर सर दूर से सुन ले नसर भाई রাব লি ওকে মলাই করা আসসালাম আলাইকুম আসসালাম আলাইকুম আসসালাম আলাইকুম আসসালাম আলাইকুম নাজির কিরাম তো হাওয়ার ওইকেনস ইস ঢালস মান বিচার গরিব তবক বসান লটি মহলা মানে রাত নার হতমুত یہ وچھو تھی واتن تو ضروری پہ ہر کن جائے کوشش کران اس تھی لکن پہ امید تو لکن اس پہ امید بچار غریب طبقہ یت ولی یت کم فیملی ہند رٹو تھی گوڈ اتس کیا رٹس تو یہ رٹو تو یہ مصطفی صاحب راٹی ولی ڈاکٹر صاحب بول رہے ہیں یم چھ ویج ونس لٹی مالا یس میر بہری ڈلس مان رات کی چمن بیچارن نار گوم تو مدار یم بہ ون تہ سفید پوش من کمر زس من تھی یت مالک جناب کیا دلیل نار کر سپدو یہ سپد بجے رات بجے رات ٹھیک اتنا چھو تہ کہین درامت نہ زائد درام تو کیا کام چھو کران مزی ہس کر ایڈمنسٹریشن چھو گاو تہ یور کا اہن حظ تحصیل دار آوا ٹھیک بے آوا کا یور نہ نہ حظ بے آوا جنید صاحب جنید صاحب ان چے سٹھا شکر گزار جنید صاحب تو چھو یور ووتم جنید صاحب یوسون ایکس میئر اوس اہن حظ میئر صاحب یوس جنید صاحب چھو تم چھو ووتم یوتہ یت لٹی مالس مز یہ میر بیری ڈلس مز واریہ دور یور چھ عام انسانس خاطر مشکل تہ فائر سروس ووتہ تہ یور نہ
دلس کیا کیا نقصان کوتاہ چھ گومت ناظرین اس چھ تہ کوشش ہمیشہ اس چھ غریبن سیت اس چھ نہ مطلب اس چھ بی تاون کران بی ونس اکلٹ یم چھ محمد یتیم ٹرسٹ یہ چھ ہند تاون سیت چھ یوتہ تان بیچار غریب طبقہ چھ آسان یمن نش واتن چھ اس تہ کوشش کران سون تہ چھ کوشش اس کرو یمن تہ اپریشیٹ محمد یتیم ٹرسٹ یمن تہ کرو سپورٹ یس شان پور اس من یمن اپوزٹ فلورنس ہاسپٹل چھ یم تہ چھ وز وز اس سیت یتہ تہ اس چھ یمن ونا تہ تہ چھ بیچار واتن یہ چھ بیچار سفید پوش من چھ نہ ٹوٹلی درامت کی مز یہ چھ تہ ہاون چھ تہ کوشش اس کران لٹی مولا میر بھری ڈالس من چھ اس ونکنس یہ چھ بیچار غریب اس مت حقیقی یہ چھ سفید پوش اس مت اگر یمن مدد یس کا کرن اس تھو کانٹیکٹ نمبر یون ڈسکرپشن اس من بالکل ٹوٹل یہ وچھو تہ بیچارن یمن چھ نہ کہین ٹوٹلی چھ نم چھ سفید پوش یمن کمرن دون من گزر بسر پانی کران ولی ہوتا تلس کوت گو مولی کوت گو ولز یور ولز یور ولز ولز ہوتا کیا دلیل یمن یہ پاور کے بال بال ہوتا شوری اس اپن شنگ شری ہے کیا دلیل دلیل کیا گئے پاور بیٹھے تھے ہنگ تم رات کے رات کو بچو نا زوی ہوت بچو بس یہ چھن پروا اللہ تعالی کر سہل اللہ تعالی کر سہل باچ زکڑ تو بس باچ زکڑ گئی نہیں تو چھنا صحت چھنا ٹھیک یہ بنی ایم کھت اصل تہ بہ سنس کا ڈاکٹر اس بہ گئیس پیشر دی اللہ تعالیٰ کر سہل اللہ تعالیٰ کر سہل سوری بن پوس تہ بن سوری بن کہین چھ پرواے یم چھ اسہ محمد یتیم ٹرسٹ ول یم تہ کرن تھوڑا بہت یمن سوز تہ کھین کھوردنی آئٹم کہین چھ پرواے ولی یوت مے ون تہ تہ کورا کش کیا مدد کیا کھین چنو بند بس کا چیز ونکنس اون تہ ونکنس کیا کیا زون اس یمن یمن اس بسترون اس یمن کم لائن یمن بیرمن تیل کھل خرد یہ فلال کھین خردنی سامان اس کی اون تو اسی تے بی دن تے محمد یتیم پرس تھوڑا بہت اماؤنٹ بی دن اس کیا اماؤنٹ تے یم چھ تے گزر با بس بس ٹھیک بہتر اس اماؤنٹ تو کانٹیکٹ نمبر تو ہندی اس مز اگر یہ تو ہیرو جو کمل بھی ہاک کی اس بھی ہاک یم چھ بیچار ز دون کمرن مز بس بسان یتے ٹرین کمرن جی جم گئی زئی کمرن کچن یہ چھ نکی چھ ڈوک بیچار یم چھ ڈوک اس مز اس پن گیمو کرے سپیٹ اس لوکن چھ اس پر ایکسپیکٹ اس مگر اس ہکو نہ ہر کو جائے ویتت کیا یور واتا واتا تے لگے ایٹ لیسٹ لگس ڈوڈ گھنٹے یور لوکس میر بہلی ڈلس مان سی باقی جنید صاحب تو آمت جنید صاحب کورا کیا تو جنید صاحب آن سپاٹ یہ آن سپاٹ دس ریڈس اگر مدد یس کرن یہ پور سفید پوش اس ونو تھی یہ ٹوٹلی ٹوکس من بسان برائے انسانیت یہ ویڈیو کرو شیئر میر بہری ڈلس من فدا حسین ناو اکاؤنٹ محمد یتیم ٹرسٹ وز وز تعاون کران ات چیز سن تہ کوشش روزان عوام الناس کی سپورٹ سے کام ہان کر سان غریب طبقہ کوشش کران یا ڈلس من واٹس میر بہری ڈلس من لٹی محلہ سے اتنا تھی وچو یت ٹوٹلی بچار کمر زر ٹھم یہ موج اس یت رات کت لوگ مے بچے پتہ یم نار زبردست رت بہار ریڈس پہ مز کر سبزی مز کر پلو مزور تر بہت ہر کی کر تر پہ کڑمت لون سہ دش تون سہ سوری لون سہ گو باقی خرچک ما کرو بند بس فرش ورش بند مہربانی زینس مے اللہ مے پانچ شیے بات کنٹیکٹ نمبر کیا 9596 5126 90 تھو ڈسکرپشن میں کانٹیکٹ نمبر اگر یہ کھانا ادارہ کھانا این جی او کران وز وز این جی او سپورٹ آسان عمر وانی صاحب اگر سہ تیوت یہ تھی بچار پسماندہ فلحال یہ دس کرو تھی یت پہ فلحال دس کھین چینک کمل ومل یہ بندوبست چھ ٹوٹلی تھی وچو یہ بچار ٹوٹلی درامت کھین کھین چینک بندوبست تومل ومل اون اس فلحال بستر وستر کمل ومل تہ دس محمود ٹرسٹ والو بی دان 10,000 روپیس آن دا سپاٹ یہ دس فلحال چیک یہ رٹو تھی جناب یہ چیک یہ طرف تین
باقی ایڈمنسٹریشن طرف آیو تو تحصیل دار دیتو نہ کہین نہ دیتو نہ کہین تحصیل دار تم پتہ بھائی فرش گئی گس کہ بول بس اچھی کہ پلوان ولن دس تو کرو انشاء اللہ بے شک یہ اچھا ٹھیک شکریہ ہاں ولی ولی ہوتا ون اس نہ زمانی اگر یوں تو اگر یوں جناب اس اکون نمبر دمو تو زری اکون نمبر مگر تمن چھ تو موبائل نمبر پہ کام کر تو اس تو اس اکون نمبر ہکا ڈسکرپشن پہ تھی چھ بتاؤ تم کانٹیکٹ نمبر بولا صحیح نقصان نہیں ہے مایا اللہ تعالیٰ کر سہل سورے اللہ تعالیٰ کر سہل من بچار کہین رود اللہ تعالیٰ کر سہل ولی نبر ولی کہین پرواہ اللہ تعالیٰ کر سہل ٹھیک کہین پرواہ وانت یہ کرو تانت ایڈمنسٹریشن لیول کی چیف منسٹر کی اگر مے تان آ تو وچھ بہت کر فی الحال یوتھ اہ ہیومنلی انسانیت ناتس پہ ووت بی وات ایڈمنسٹریشن تان تہذ کت ایڈمنسٹریشن تم بچار تعاون کر بچار فیملی پہ مکان لطیف صبح بن یہ مکان یہ حالت وچھو تم ڈلس من بسان غریب فیملی غریب طبقہ میر بحری ڈلس من ونکس ہاؤن ناظرین بچار وچھو تھی فیملی اخ رات کت نار لوگمت زور زور بچے مت مزید ون آ سامان وورے ٹرانک وانک سورے تلس ترام تلس کیا اللہ تعالیٰ کر سہل اللہ تعالیٰ کر سہل کہین پرواہ کہین پرواہ اگر انسان کا این جی او کا ادارہ ہک مدد کرتے اس تھو کانٹیکٹ نمبر ڈسکرپشن مز میر بہلی ڈلس من نظر کرا ہاؤن ونکس تو غریب طبقہ اکن رات کت نار ہوتمت فی الحال اس تھی انسانیت تا اچھا محمودیا یتیم ٹرسٹ اس وز وز سپورٹ کران ہیومنلی اس انسانیت مز پہ کمل ومل کھین کھوڑ دینی بیتی تمو تو کیش اماؤنٹ کے مزید ویڈیو کرو شیئر اگر فیملی اس کا مدد کرو ڈسکرپشن مجھے کانٹیکٹ نمبر دیو میں تمہس کیمرہ مین لطیفس اجازت السلام علیکم ورحمۃ اللہ